montrer que à l'instant t1 demi, on a sigma à l'instant t1 demi égale à sigma max plus sigma 0 sur 2. Ou bien sigma à l'instant t1 demi égale à sigma min plus sigma 0 sur 2. غادي نخدموا هذه العلاقه الا كانت عندنا داله تزايديه، ونخدموا هذه العلاقه هذه الا كانت عندنا داله تناقصيه، بمعنى ان سيجما كتزاد لنا مع مرور الزمن وهنا سيجما كتناقص لنا مع مرور الزمن. الان فين هي سيجما 0؟ سيجما 0 سيتادير على l'instant t égale à 0، دونك هذه هي سيجما 0. الان سيجما ماكس، سيجما ماكس هي لا فالور ماكسيمال، دونك نجي لهنا هاد لهنا، دونك سي سا سيجما ماكس. ثم ميم شوز بالنسبه لهذه العلاقه الاخرى هذه، عفوا هنا على l'instant t égale à 0 هذه هي سيجما 0، ثم هذه هي سيجما مين، لا فالور مينيمال، لا فالور سيجما مين. Nous avons montré que sigma égale sigma à l'instant t égale CA plus B fois x de t dans le cas général. هذه pour n'importe quel. ما كيهمش انها يعني داكشي اللي كنا درنا لا ديمونستراسيون ليس خاص فقط بهذه المعادله هذه، لا، وانما باي معادله او اي تفاعل كيميائي الاساس انه يكون عندي فيه لي زيون. دونك في هذه الحاله هذه بينا ان هنا A0 égale à sigma 0، nous avons montré ça. ثم ان B في هذه الحاله غادي يكون بوزيتيف. الا كانت عندي داله تزايديه فان B بوزيتيف. ثم في هذه الحاله ميم شوز، دونك سيغما دو تي، سيغما دو تي ايغال سي ا بلس بي فوا اكس دو تي. الا كنقدر ندير لابليكاسيون نوميريك، الا كان عندنا داله تزايديه فان بي بوزيتيف. هنا ميم شوز از ا بلوتو ا سي سيغما 0 سي لا فالور انيسيال، اي بي الي نيجاتيف. علاش؟ لان داله تناقصيه، دونك هنا سيغما بلوتو هنا بي غادي تكون عندنا نيجاتيف. Alors maintenant, comment on peut montrer ça et ça? Donc suivez avec moi. Sigma de t, ça veut dire à l'instant t. De le cas général, داكشي اللي غنديرو في هذه هو اللي غنديرو في هذه. كتساوي لنا a plus b fois x de t. الآن سيغما ماكس، سيغما ماكس à l'instant t max كتساوي لنا سي a plus b fois x max de t fois x max. الآن سيغما مين غادي نعطوها نذكروا بها، انا ماشي نذكروا بها عفوا وانما نحطها قدامنا. سيغما مين على l'instant t كتساوي لنا سي ا بلس بي فوا اكس ماكس او سي. عندك دير هنا سيغما مين بلوتو اكس مين، il n'existe pas اكس مين، سي اكس ماكس. ça veut dire que فاش كتكون عندنا اكس مشات لنا الاكس ماكس فان سيغما مشات لنا لا فالور مينيمال. علاش؟ هنا قلنا داله تناقصيه، داله تناقصيه. مزيان، غير ان هنا بي راه هذه ماشي هي هذه، هنا راه بي بوزيتيف وهنا بي نيجاتيف. الوغ دونك ا تي ايغال تي ان دمي، ا تي ايغال تي ان دمي، سيغما دو تي ان دمي ايغال سي ا بلس بي، سي ا بلس بي فوا x à l'instant t1 demi. Et sachant que à l'instant t1 demi, x à l'instant t1 demi كتساوي لنا x max sur 2. x max sur 2 نجي نعوضها هنايا. دونك كتساوي لنا a هي سيغما 0، دونك سواء هنا سواء هنايا، دونك سيغما 0 plus b fois x max sur 2. x max sur 2. عفاكم بلا ما نعاود هنا ا حتى نلقاها في الاخير باش اننا ما نتلفناش في العلاقه. مادام غادي نحتفظوا ببي فنحتفظوا حتى با. ايغال نوحد هنا المقام، دونك اللي هي جوج ا بلس بي فوا اكس ماكس سور 2. نتمنى ان حتى شي واحد ما يقولكش كيفاش درنا ليها وحده المقامات نضربها بجوج ثم كندير لا صوم وكنقسم على جوج كتساوي لنا جوج ا اللي هي ا بلس ا plus b fois x max tout sur 2. لحد الان سواء كانت الكرواسون لا ديكرواسون غتوصلوا حتى لهنايا. بقات لنا الان الا كانت ديكرواسون فراه a plus bx max هي سيغما ماكس. راه هذه عاودي الا كانت هنا كرواسونت او ديكرواسونت فإن هذه غتساوي لنا سيغما ماكس. وإلا كانت ديكرواسونت
décroissante فراه هذه غتساوي لنا سيغما مين. سيغما مين دونك هنا سيغما ماكس وهذه سيغما مين. ثم كنجي سيغما في تي ان دومي ايكال ا هي سيغما زيرو بلس سيغما ماكس سور 2. هذه بوركوا؟ هذه بور الا كانت عندي كرواسونت، ولا كانت ديكرواسونت كندير سيغما دو تي ان دومي كتساوي لنا سيغما زيرو بلس سيغما مين سور 2. وباش كنحتاجوا هذه العلاقه هذه؟ كنحتاجوا باش اننا نخدموا لو غراف باش نحددوا تي ان دومي. يعني شنو كندير؟ هذا سيغما ماكس بلس سيغما زيرو سور 2 هي لا مواتي ديال هذه القطعه هذه، المنتصف ديال هذه القطعه اللي هي هذه. كندير لا بروجيكسيون على هنا، ثم كندير لا بروجيكسيون دونك سي سا تي ان دومي. ثم لا ميم شوز سيغما مين بلس سيغما زيرو كنجي هنا لا مواتي كندير لا بروجيكسيون على لا كورب ثم لا بروجيكسيون على لو كنلقى تي ان دومي. Donc c'est comme ça, on montre que sigma à l'instant t1 demi égale. Et la même chose pour g. G à l'instant t1 demi, g à l'instant t1 demi égale à quoi? Égale à tout simplement, qui me connaît, c'est k fois sigma à l'instant t1 demi. K fois sigma à l'instant t1 demi. Sigma à l'instant t1 demi, هي g. يعني غادي نحيد غير sigma وندير بلاصتها g. ثم نحيد sigma وندير بلاصتها g. soit croissante soit décroissante. بمعنى ان غادي نلقى غنضرب ك في سيغما زيرو هي جي زيرو بلس ك فوا سيغما ماكس هي جي ماكس سور 2. وإلا كانت عندي ديكرواسونت غندير ك فوا سيغما زيرو هي جي زيرو بلس ك فوا سيغما مين هي جي مين سور 2. من العمليه اللي كنديرها في سيغما هي اللي كندير في الجي، غير ان فاش كنبغي نمشي من سيغما للجي كنضرب في كا الا كانت الوحده ديال كا هي المتر، وكنقسم على كا الا كانت الوحده ديال كا هي المتر موان لو متر موان 1.